رٹھوا ہریام برج نی دواں سائیڈاں پر نالیاں بنانے نا کم جیہڑا ہے او کنٹینیو ہے، اور ایک سائیڈ پر نالی نی کٹنگ تقریباً 250 میٹر تک کمپلیٹ کری کے ہن دوئی سائیڈ پر جیہڑا نا او نالی نی جیہڑی کٹنگ ہے او اس ویلے شروع ہے۔ کل اساں ولاگ تکیا سی جناب، سپیشل جیہڑا 10 محرم نے حوالے نال نعیم سروری، جنہاں نا کلام، جنہاں سنایا سی تساں کی، اے بیٹھے ہن جناب، کم کرن لگے ہن۔ جس طرح تساں دسیا سی نا کہ سٹیل فکسر ہن، اور اس ویلے بھی جناب کم کنٹینیو ہے۔ تکنے پے۔ ویلکم بیک جناب، نیو ولاگ ہے جی، رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ کل 10 محرم الحرام نے سلسلے چ چھٹی سی، پروجیکٹ جیہڑا نا او بند سی، بالکل کوئی کم نہیں ہویا۔ اس وجہ تو کل تساں نال ڈفرنٹ اپڈیٹ جیہڑی ہے نا او شیئر کیتی سی۔ اور اج جناب تکن لگے ہو کہ رونقاں لگی ہیں، مشیناں جناب، سب کچھ، ٹرالیاں، ہر چیز جناب روڈاں نے اوپر ہے۔ اور تساں کی ادھروں اپڈیٹ دینے آں کہ اس ویلے کیا کم ہوئی رہیا ہوئے اتھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کر رہا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 27 جون اور دن ہے ہفتے نا، اور اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج آلی روڈ پر۔ اور تساں نال شیئر کرساں اج نی تازہ ترین رٹھوا ہریام برج نی اپڈیٹ۔ کل 10 محرم الحرام نے سلسلے چھٹی سی، بالکل جناب رٹھوا ہریام برج پر کوئی کم نہیں سی، اور اس سلسلے چ کل تساں ایک ہمارا سپیشل ولاگ بھی تکیا رٹھوا ہریام برج نی ٹاپ اپروں۔ تساں بہت زیادہ پسند کیتا۔ اگر کچھ بندہ نہیں تکیا تو تساں لازمی جائی کے تکنا ہے، بڑا سپیشل ولاگ سی۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اج نے ولاگ کی۔ تساں کی پتہ کہ دو سائیڈاں پر جیہڑا نا نالیاں بننیاں، اور ایک سائیڈ پر نالی نا کم جیہڑا او کنٹینیو سی، اس نی ساری ڈیٹیل اس نال شیئر کرنے آں۔ اور اج جناب کس جگہ پر کم دوبارہ سٹارٹ کیتا ہوا ہے، اے ساری ڈیٹیل اس نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا وا۔ تو ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ بالکل سٹارٹنگ نی جیہڑی جگہ سی، اتھوں اساں دسیا سی کہ شٹرنگ جیہڑی ہے نا فائنل ہوئی سی اور اس نی کنکریٹ بھی جناب مکمل ہوئی گئی ہے، سائیڈ وال نی، اور اس نی شٹرنگ جیہڑی ہے او اس ویلے لان لگے پے نے۔ باقی اس نی جیہڑی باہر آلی سائیڈ ہے نا دیوارا نی، اتھے کیمیکل لان لگے ہیں، جس طرح بیس وچ اساں تکیا سی نا کہ آخری پلر ہے، اس نی سائیڈاں جس طرح بڑیاں کیتیاں سن، تے اس نی سائیڈاں پر کیمیکل وغیرہ لانے سن، کیونکہ اس نے اندر ہن بھرائی ہوئی جیسی مٹی نی۔ تکنے پے ہو۔ باہر آلی سائیڈ پر وی فولڈنگ لگی سی اور اندر آلی سائیڈ پر وی فولڈنگ لگی سی، اور ہن ساری فولڈنگ لائی کے تے اسی ایکسکیویٹر نال ہک کرنے۔ اس سائیڈ پر وی اگے کیمیکل جیڑا نا لان لگے ہوئے نے، تکن لگے ہو کنٹینیو جان لگے نے، اس جگہ پر پہنچے نے۔ اے دیکھو۔ جیسے ہی آلی شٹرنگ وی ہن لینی ہے نا، تو پھر تساں تکو اتھوں ایگزیکٹ جیڑا نا اس نا ڈیزائن اور اس نا سائز جیڑا نا پتہ لگی جاسی کہ کس لیول نی جناب نالی بنتی ہے۔ کافی بڑی نالا جیڑا نا، نالی نہ آکھی سکنے بلکہ نالا آکھی سکنے ہیں اس کی، وہ بڑا نالا بنایا نے۔ شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، او ست اٹھ کٹھیاں جیڑیاں نا، انہاں کی آپس وچ کنیکٹ کیتے نے، ویلڈنگ کیتی ہے نے، انہاں نے اوپر فولڈنگ وی لگی ہے، اور سیم ٹائم وچ ساریاں جیڑیاں نا کھلی جاسن۔ اور اسے طرح انہاں نا ہن سٹرکچر بنتے آوے نا، اس سٹرکچر کی ہن سیم ٹائم وچ اتھوں لانے پے اور مڑی کے اگے انہاں کی فٹ کرنے جاسن۔ اے تے کہ ہن اس کی نال اس نے ہک کر چھوڑی ہے کیبل، اور اسی ہن چاسن تے پوری شٹرنگ جیڑی ہے نا اوپر آئی جاسی۔ صرف اس سائیڈ آلی اک پلیٹ جیڑی ہے نا، ادھر آلی جیڑی ہے، اے رہی جاسی پھر۔ جی ویورز، ادھر نی ساری صورتحال تکی ہے۔ اندروں اس نے جیڑی شٹرنگ سی نا، او وی فائنل کر چھوڑی ہے۔ باہر آلی سائیڈ اپر اس نے کیمیکل لان لگے ن تاکہ سیم وغیرہ جیڑی ہے نا، باہر آلی سائیڈ اپر نہ اچھے، ٹھیک ہے۔ اور ہن جناب دسنے آں کہ اس نی جیڑی روڈ نی دوسری سائیڈ ہے نا، اس نی کٹنگ وی جیڑی ہے نا، او شروع ہوئی گئی ہے۔ بالکل سٹارٹنگ وچوں نہیں نا کیتی، اے ایریا جیڑا نا فی الحال انہاں چھوڑی چھوڑیا ہوا ہے۔ اس سائیڈ اپروں وی فی الحال چھوڑیا نہیں، اس سائیڈ اپروں وی۔ ویسے نشاندہی تاں ادھروں وی ہوئی وی سی، اور ادھروں وی نشاندہی تساں پتہ نا، سٹی وی ہے نے، لیکن شاید ادھروں روڈ وی تھلے جائی رہی ہے، شاید اے بعد وچ جیڑا نا سٹارٹ کرسن، لیکن فی الحال اس جگہ اپروں جیڑی ہے نا کٹنگ شروع ہوئی گئی ایکسکیویٹر نال۔ اے تکو۔ اسے نی سیم بالکل پارلی سائیڈ جیڑی ہے سٹارٹ کیتی سی، اور ادھروں تساں کی پتہ نا، اجے کمپلیٹ اگے تک نہیں گئے، اے جیڑی پہلی پلی ہے، لیکن ہے کہ ہوئی سکنا کہ اس سائیڈ اپروں وی اگے تک جاسن اور پھر ادھروں سیم ٹائم وچ پھر اسی اگے کنٹینیو کرسن۔ اے اج نی ورکنگ ہے، سروے آلے وی جناب بیٹھے ہوئے چھتری لائی کے۔ اس تک لگے ہو کہ روڈ نی دوسری سائیڈ جیڑی ہے، اس کی وی اج کنٹینیو کری کندا ہوا ہے۔ اس سائیڈ اپروں ہن ساری مٹی جیڑی ہے نا، او کڈن لگے، ٹرالیاں نی لین لگی ہوئی ہے۔ اور اچھو ہن اگے جلنے آں تے دسنے آں تساں کی کہ جیڑا اس تو سیکنڈ ڈے نا جیڑا کم سی، اتھے کیہ صورتحال ہے، جتھے اس نے سریا جیڑا نا او فائنل کیتے اسی نے، کیونکہ کل نا دن تے انہاں نا آف سی اور کمپلیٹ چھٹی سی پلے پر۔ اور اج جناب اس سائیڈ پر سریا جیڑا نا فائنل کیتے نے اور شٹرنگ جیڑی ہے نا او لگن لگی ہوئی ہے جناب۔ اے دیکھو، ادھروں شٹرنگ آندی ہے نا، تے اس سائیڈ پر لائی جاندی ہے نا، ادھروں سیم پورا سٹرکچر لایا نے نا، او سارا اس سائیڈ پر لائی جاندا ہے۔ دیکھو، باہر آلی سائیڈ پر کنٹینیو سی، باہر آلی سائیڈ پر وی ادھروں اس طرح کھولی کے نا پورے پورے پیس ہن، اتھے اس جگہ پر شروع کیتا نے، اے پورا اک پیس ہے اتھے تک، اے سارا سیم ٹائم وچ لایا نے، اس طرح اندر آلا وی سیم ٹائم وچ لایا نے، اور اس کی وی جیڑا نا ہن بالکل فائنل کرن لگے نے، اور اس نی سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے نا پھر او شروع ہوئی جاسی۔ ایتھے تک جناب، اے تکو۔ اس تو اگلی وی جیڑی ہے نا، جیڑی اس نی باٹم نی کنکریٹ ہے، او وی فائنل ہوئی وی ہے اس جگہ تک۔ اور ہن اس نی سائیڈ والاں جیڑیاں نا، او وی فائنل ہن۔ باقی ہن اس نی جیڑی ہے نا، پہلے کنکریٹ ہوسی، فائنل کرن لگے نے انہاں نی جوڑ، ٹھیک ہے۔ اے تکن لگے اندروں خالی نے۔ اے سارا جوڑی کے، اس نے نال کنیکٹ کری کے مڑی کے جناب اس نے اندر کنکریٹ ہوسی۔ پھر جسلے اے کھولسن نا، پھر اسے طرح ادھروں کنکریٹ جیڑی ہے نا سکپ کری کے پھر اگلے اس حصے چ لئی جاسن، اور پھر اس نی باہرلی جیڑی سائیڈ وال ہے نا، اس کی فائنل کرسن۔ اچھا، ہن اگے مزید اگے جلنے آں اور تساں دسنے آں کہ اس تو اگلے سٹیپ وچ اس ویلے سریا لان لگے ہن، کیا صورتحال ہے اس نی۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹس نال شیئر کری رہے ہاں۔ سٹارٹنگ جو تساں کی پتہ کہ دوواں سائیڈاں پر نالیاں بنانے نا کم شروع ہویا سی۔ اک سائیڈ پر تقریباً 200-250 میٹر جیڑا نا انہاں فائنل کری چھوڑیا ہوا ہے، اور ہن اج دوسری سائیڈ اپروں جیڑا نالی بنانا شروع کیتی ہے نے کٹنگ، اور اس جگہ تک تکن لگے باٹم نی جیڑی کنکریٹ ہے اتھے تک فائنل ہے، اور اس تو اگے جیڑی لین نی کنکریٹ ہے نا، اس نے اوپر ہن جالا جیڑا ہوا بنن لگیا ہوا ہے باٹم نا۔ اور تقریباً آخی سکنے ہو کہ باٹم جیڑا نا، اے وی تقریباً مکمل ہونے والا، بہت سپیڈ وچ کم ہے۔ اس جگہ نے لیول وچ نا، باٹم نا جیڑا نا، او لیول کرن لگے ہوئے نے۔ باقی اس تو علاوہ پھر سائیڈ وال ہے جیڑا، اس کی فائنل کرسن۔ فی الحال باٹم جیڑا نا، اسی کنٹینیو کیتے جانے۔ اے جناب، کل تساں ولاگ تکیا سی، کل تساں ولاگ تکیا سی جناب، سپیشل جیڑا 10 محرم نے حوالے نال نعیم سروری، جنہاں نا کلام، جنہاں سنایا سی تساں کی، اے بیٹھے ہن جناب، کم کرن لگے ہن۔ جس طرح تساں دسیا سی نا کہ سٹیل فکسر ہن، اور اس ویلے بھی جناب کم کنٹینیو ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت کیسی ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ فی الحال باٹم جیڑا نا، اس کی فائنل کرنے پہ۔ گلا ٹھیک ہوا ہے؟ فٹ؟ اے جناب، ادھر نی ساری صورت حال ہے۔ اور اس جگہ تک جناب تساں ساری صورت حال تکی ہے۔ اس تو اگے ہن جیڑی ہے نا، اے لین نی کنکریٹ جیڑی ہے نا، اے فائنل ہوئی وی ہے، جس جگہ تک انہاں نالی کی فائنل کیتے آوے۔ اے سارا بڑا پہاڑی دا ایریا ہے، جتھوں پتھر چایا سی نا بڑا، اے او جگہ ہے۔ اے پرسوں شامی کنکریٹ ہوئی سی نا، اس نی تساں کی اپڈیٹ دتی وی آسی، پرسوں تساں اپڈیٹ تکی سی نا اس نی۔ بس اتھا تک اس کی انہاں فائنل کیتا ہوا ہے اور اس کی اتھا فی الحال سٹاپ کر چھوڑیا نے۔ نظر کنے پیو۔ اس تو اگے ہن تقریباً آخی سکنے ہو کہ ہاف جیڑا نا اگے رہی گیا ہوا ہے۔ باقی ادھروں وی ہن اس جگہ تک آنسن اور پھر مڑی کے اس کی کمپلیٹ کرسن۔ اس جگہ پر بورڈ لائے نے۔ اے ساری صورت حال ہے جناب، اج نی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی روڈ نی۔ اس سائیڈ اپر تکن لگے ہو کہ اج نا ٹارگٹ جیڑا ہے نا، او اس جگہ تک نا ہے۔ اس جگہ تک نشاندہی جیڑی ہے نا، او کمپلیٹ ہے۔ اور جس لے اتھا تک فائنل ہوئی جاسی نا، اس تو بعد پھر لین نی کنکریٹ جیڑی ہے نا، او پیسی اس کی لیول کرنے تو بعد۔ اے ساری نشاندہی ہے، اے سارا ٹارگٹ اج انشاءاللہ انہاں مکمل کرنا میں۔ جس سپیڈ نال کم کنٹینیو ہے نا، انشاءاللہ شام تک انشاءاللہ فائنل ہوئی جاسی ہے۔ کیونکہ ٹرالیاں نی بہت بڑی تعداد ہے، تساں تکن لگیا اس لے وی پنج چھ ٹرالیاں جیڑیاں لائن وچ لگی ہیں اور بہت تیزی نال اے فلنگ ہونی ہے اور مڑی لگی جانی ہے، نیکسٹ ٹرالی اگے آئی جانی ہے۔ اسے طرح اے کم کنٹینیو ہے جناب۔ اندر آلی سائیڈ اپروں شٹرنگ کی لاک کرن لگے نے، فولڈنگ وغیرہ جیہڑی ہے نا لان لگے نے۔ باہر آلی سائیڈ اپروں شٹرنگ جیہڑی ہے نا فائنل ہوئی ہوئی ہے، اور اج انشاءاللہ شام تک چانس ہیں کہ سائیڈ وال نی جیہڑی ہے نا سیکنڈ سٹیپ نی جیہڑی کنکریٹ ہے، او وی فائنل ہوئی جاسی، بالکل جس طرح اے آلی کنکریٹ فائنل ہوئی۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ؟ اے تساں کی سٹارٹنگ نی ساری اپڈیٹ جیہڑی ہے نا، اس نال ڈیٹیل نال ڈسکس کیتی ہے کہ جناب کم کس جگہ پر، کس کس جگہ پر ہے، اور اج کیا کم اس ویلے کنٹینیو ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی اسلام گڑھ سائیڈ نی وی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ اس سائیڈ پر کیا کم اج ہویا ہوا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ اور اس ولاگ چ مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔